السلام علیکم۔ السلام علیکم واجہ، نوں گڑا شاں یا دگہ چنڈے اردو زو گراگاں۔ واجہ صمد بیرنگی کتاب وانانی۔ صمد بیرنگی کتاب وانانی کہ محمد بلوچ پارے ترجمہ کرتا۔ واجہ، او دوست بے تاہیر بوت، پہ اشتاپی جستی کو، رند ءَ چی بوت؟ واجہ گراگ ءَ گوشت، رند ءَ مات ءَ گوں سادے بست و تودے درچکی شاہڑی ءَ درتکی۔ ماتوں یک برا کپ کرت و گوں سنٹاں ٹپیگ کرت۔ گڑا ماتو زہر گپت و گوں گولائے منی ماتی جتی۔ و دوز ءَ گوشت، ماسی گراگ دگہ چیزی نہ گوشت؟ واجہ گراگ ءَ گوشت، ہو، گوشتی، ناسرپدیں ماتو، تو گمان کنے کہ گراگان ءَ وشی بیت دزی بکن انت؟ اگہ من ءَ وراک بہ بیت، وتی چکانی لاپ ءَ سیر بکناں، گڑا زاناں من نادراہ آں کہ انگت ءَ دزی بکناں۔ وتی لاپ ءَ سیر کن انت و وتی لاپ ءَ سیر کن انت و گمان کن انت درست شمی وڑا انت۔ واجہ گراگ بے موج بوت۔ اردوز وتی گریوگ ءَ ایر برت و جستی کرت، رند ءَ چی؟ واجہ گراگ ءَ گوشت، رند ءَ تو در اتک ئے گوں یک جامگے ءَ۔ چد و رند ہم تو، چد و رند ہم تو، ہم تو وت زانئے۔ پہ دمانے ءَ دوئیں بے موج بوتیں۔ اردوز ءَ گوشت، گڑا ماسی گراگ شت و ہلاس بوت، نی چی کنیت؟ واجہ گراگ ءَ گوشت، باید انت بال کنگ ءَ بلد ببیں۔ باید انت بال کنگ ءَ بلد بباں۔ اردوز ءَ گوشت، شر انت، من مدام وتواہی کنگ ءَ آں۔ واجہ گراگ ءَ گوشت، دریگتی پت، برات، گہار، بلکوں بزانتیں کجا انت؟ اردوز ءَ گوشت، ہو، مارش کمک کتگ ات۔ واجہ گراگ ءَ گوشت، یات انت کہ ماتو گوشت کہ اگہ داں چون روچ دگہ بال کنگ بلد مہ باں، ما مریں۔ اردوز ءَ گوشت، ہو، یات آتوں، یات آتوں۔ واجہ گراگ ءَ گوشت، تو آئی پکائیں وہد ءَ زانئے؟ تو آئی پکائیں وہد ءَ زانئے؟ اردوز گوں لانکوکاں ساپ کرت، گوشتی، 6 روچ گیشتر، 6 روچ گیشتر وہدی نیست، وہدی گیشتر نیست انت۔ واجہ گراگ ءَ گوشت، تئی گمان ءَ چی بکنیں؟ اردوز ءَ گوشت، لوٹے ترا یاشار ءَ بدیں، ببارت گیابان و بال کنگ ءَ بلد بکنت۔ واجہ گراگ ءَ گوشت، یاشار کئے انت؟ اردوز ءَ گوشت، ہمے مئی چپی نیمگ ءِ ہمساہگ انت۔ واجہ گراگ ءَ گوشت، اگہ شریں زہگے گڑا من ءَ ہبرے نیست انت۔ اردوز ءَ گوشت، شری و شر انت، رازدارے ہم ہست انت، بلے چونی حال بدیں؟ اردوز ءَ گوشت، نی نہ بیتیں، وانگجاہ شتہ۔ واجہ گراگ ءَ گوشت، وانگجاہ؟ انگت چون روچ چہ گرماگ ءَ چھٹی ءَ منتگاں۔ اردوز ءَ گوشت، تو راست گوش ئے، ماتو من ءَ رپینتگ، نی وانگجاہ ءَ چھٹی ءِ وہد انت، من رواں بان ءِ سرا، تو ہمدا ودار بکن۔ لوگ انگر ءَ کنگ بہ بیتیں۔ چہ دگہ قسمتے نامی لوگ انگر کنگ بیت۔ چہ پنک کچکی ءَ گپسگے، گپسگ گوشاں کپت۔ دروازگ ءِ آواز اشکنگ بوت۔ پت توکا آتک و چنائی ءَ پد ناکو، پت ءِ گونڈیں برات، سیاہیں کچکے ہم آیانی پشت ءَ توکا پترت انت۔ کچک ءِ مہار ناکو ءِ دست ءَ ات۔ پت ءَ گوشت، نی دگہ ہچ گراگے وتی پاد ءَ ہم ادا ایر کرت نہ کنت۔ ناکو ءَ گوشت، گوں زمستان ءِ آیگ ءَ کایان و برانی۔ پت ءَ گوشت، پرواہ نیست انت۔ زمستان ءِ وہد ءَ ما ہم کچک نہ لوٹیں۔ ناکو ءَ گوشت، اردوس کجا انت؟ گوں ماتو شتگ؟ پت ءَ گوشت، اناں، نادراہ انت، وپتگ۔ کچک ءِ مہار تود ءِ کنٹ ءَ بست انت، کوٹی ءَ آتک انت۔ کوٹی ءَ آتک انت۔ اردوس ءَ ناکو دوست ات۔ گیشتر اے واسطہ کہ چہ آئی ءَ مات ءِ کلگ ہم اتکگ ات، کلگ ہم اتکگ ات۔ ناکو الدوز جاندراہی ءِ جست ءَ گپت، بلے چہ مات ءَ ہچی نہ گوشت۔ پت ءَ وش نہ بوت کہ دیم ءَ چی آئی پیسرا جن ءَ چیزے گوشتگ، جن ءَ چی گوشگ بیت؟ پیسر جن ءَ چیزے گوشگ بیت۔ ناکو پت ءَ گوشت، ادارہ ءَ پچ نہ ترے؟ پت ءَ گوشت، اناں، موکلوں گپتگ ءُ وہدے ہم گوستگ۔ رند ءَ گپ پہ کچک ءُ گراگاں گردینتی۔ پت یک کشے چہ گراگاں بد گوشگ ءَ ات۔ پت یک کش چہ گراگاں بد گوشگ ءَ ات۔ پہ درور گوشتی، گراگاں دز ءُ سل ءُ ترسوک انت، کاینت دزی کن انت، داں کسی سر جار کنت کہ ڈوکی یا چیزے پہ جنگش بزوریت ءُ آیاں تچنت۔ آیاں تچنت۔ چہ نیمروچ ءَ ادارہ گوستگ ات۔ ماتو آتک، کچک اول سرا گپتی، رند ءَ ناکو چہ دیگ ءَ سہی جاک جت ءُ آوازی بند بوت۔ ماتو چہ ناکو ءَ وتی دیمی گپت۔ ناکو داں ماتو اودا ات، وتی سرا جہل کرت ءُ وتی برات ءِ جن ءَ نچارتی ءُ اردوز موج ءَ نشتگ ات۔ ناکو روک روک چارگ ءَ اتی۔ گپ برا گوشتی، ناکو، کچک ءَ گوں وت برت کت کنے؟ کچک ءَ گوں وت برت کت نہ کنے۔ پت بہم انت۔ ناکو دیم پہ اولدوز ءَ کرت ءُ جستی کرت، پہ چیا؟ پہ چیا برانی؟ اولدوز زبانی بند بوت ءُ نزانتی چی بگوشی۔ گڈسرا گوشتی، گڈسرا گوشتی، من ترساں۔ پت ءَ گوشت، بل مارا نازگلی مکن۔ ناکو ءَ گوشت، مترس جانی، شریں کچکے۔ گوشانی تر مگسیت۔ پت ءَ گوشت، یلی کن، یلی کن، مردمی زبان ءَ سرپد نہ بیت انت۔ وت چہ کچک ءَ ہم گنتر مردمان گس انت۔ ناکو چونیں شریں کارے چہ اے سلگتیں ساہداراں دیستگی۔ ناہودگ دوزیں گراگاں پلامرزی ہم کنت انت۔ اولدوز دگہ ہچی نہ گوشت۔ نوں پاد ءَ وتی سر کرت ءُ تچک کت ءُ وپت۔ وہدے بستی کرت، سرپد بوت کہ ناکو اشتگ ءُ رپتگ۔ کچکی ہم پیشگاہ ءِ تہا گیگا انت ءُ گراگان ءَ تاچینگا انت۔ چہ آ روچ ءَ رند لوگ انگر بوت۔ ہچ گراگے ایر نشت نہ کت۔ ایر نشت نہ کت۔ اولدوز ہم ترست چہ پیشگاہ ءَ در بیت۔ یک رندے چنڈے پسی گوشت پہ گراگ ءَ برگ ءَ ات کہ سیاہیں کچک ءَ چہ دستی چکاپت، وارتی۔ اولدوز کوکار کنان تتک ءُ توکا شت۔ ہو واجہ، پریشان ءُ گژنگی، ترس ءِ روچاں۔ تندی وانیں، انشاءاللہ ادی دگہ روچے وانیں۔ منتوار واجہ، باز باز۔ عبدالغفور دیوار خاص کونوانگ۔